Good morning. هلا هلا يا سلام. Hello my friends. How are you? Alors donc معكم وائل. دونك اليوم بغيت نبارطاجي معكم نوفيل افونتور. بغيت نسافر اسعد دولة كاينة في العالم وهي دبي. الوغ صراحة لا صافي تري لونطون وانا عندي كان نسافر للدولة مي فوالا واخيرا كتبت. دونك مون اوبجيكتيف في هاد لا فيديو هي نبارطاجي معكم تو سكي بوزيتيف، شنو الحاجات اللي هما داروهم حنا بيتوت ما درناهمش، شنو داروا باش وصلوا باش داروا الطايله كما كيقولوا وحنا ما درناش. دونك فوالا اون كونستاتاسيون بيرسونيل اللي بغيت نبارطاجي معكم. الوغ خليكم معايا سوي ترو اكسيتي. فرحان صراحة après صراحة le trajet c'était très très long donc الحاجة اللي لاحظتها كمان باش كنبقى نلقاو الاحترام و tout est organisé c'est top الصراحة. واو c'est bien. Alors là, صراحة الله كتقول دبي que il y a 20 ans, il y a 20 عام كان c'était que le désert ولا دابا واو كتقول زعما quand même il y avait d'autres pays qui ont beaucoup d'argent et pourtant ما وصلوش هاد النيفو اللي وصلوا دبي. Alors صراحة الله par rapport à tous les pays que je faisais, Dubaï pour moi c'est la meilleure destination pour l'instant parce que فيها داكشي واعر la qualité de vie, l'environnement, les personnes, la sécurité. Je trouve que c'est top. صراحة الله كيبان لي احسن طريقة باش تكتشف مدينة مزيان وتشوف بزاف الحاجات وتكون قصيرة هي تكري بوكشليطة. ها هي نو ماشي هاديك تكري بوكشليطة تبقى تدور باسكو ملي كتخلف على رجلك وبدا مومون كتعيا، ملي كدور بوكشليطة كتبقى تدور واحد المدة اللي هي طويلة. سي لو بونور السعادة هي نشبر بوكشليطة ديالي بحال هكا ونبقى ندور نكتشف المدينة نبقى كيف بوكشليطة. عندي واحد لافي واعرة بزاف. واو. Après, moi je trouve que صراحة la meilleure façon pour exploiter la ville هي تاخدو سكرو فيلو. De toute façon كيكونوا بزاف كيتكراو اوتوماتيكمون. بحال هادي بوغ لا سيمين انتيير كريتها تقريبا ب 12 اورو 120 درهم. سي توب ها. شكون اللي احسن؟ واش الطوموبيل ديالي this one or another one؟ الخضر ديالي ولا الخضر ديالها؟ j'avais avant كنقول دائما العرب sont pas organisés دائما همجيين etc. alors que ملي جيت هنايا فرانشمون لا من ناحيه ديال طريقه السير ولا فريمون tout est organisé. تقول لك يحسبوا داكشي 1 2 3 4. فريمون عجبتني بزاف دبي. Et pour moi voilà avant c'était une destination de rêve et là ça reste toujours une destination de rêve parce qu'avant قبل مثلا ما نمشي لهونغ كونغ ولا كوريا ولا اي دوله كنقول جافي une idée et là كنكتشف عني ايديا اخرى. بزاف كنقول الدوله واعره ولا الدوله خايبه مي ملي كنمشي تما كنكتشف حاجات اخرين الوغ كو هنايا داكشي اللي اكتشفته هو اللي صدق. ابا طون ميو بور موا.
vrai que ما عرفتش واش دبي كاينه في العالم ولا لا مي كوميم شفت الحل فحال الناس هنايا كوم ما عارفينش كاينين مالادي سميتها كورونا. الناس لاصقين في بعضياتهم كيتصوروا وكلشي دونك جو سي با فرانشمون ما عرفتش والله ما عرفت. هنايا كاينين تجمعات توتالور ناس مجموعين لاصقين في بعضياتهم شي لاصق شي لاصق بحال تقول لك ما كاين لا كورونا لا حتى حاجه. هذيك القمامات اللي كيديروهم كيغطيو هيدا ما عاملينهمش دونك سا فيدير جو سي با كاسكو سا فيدير. اوكي مرحبا بكم في بحر دبي. Alors là, franchement, hier, ils ont fermé en fait tous les aéroports de l'Europe ou des États-Unis, entre les États-Unis et l'Europe. Et hier soir aussi, ils ont fermé, je sais pas, entre Dubaï, je sais pas quoi, entre l'Europe, etc. Et pourtant, الناس باقيين نايم محيحين بحال ما مسوقين شي. انا قلت صافي سمعوا لي زيغابور غادي يشدوا غادي يجمعوا الموالط ديالهم ويمشيو بحالهم. alors que c'est pas du tout. Les gens profitent bien ici, c'est bien. Alors Dubaï, tout simplement عندهم غير البترول ولو ديزير الصحراء. قالوا comment on peut transmettre هاد لي ريسورس هادو لشي حاجه اللي كلشي يجي يحمق علينا. طلعوا العمارات سكسوا على الدنيا وعطاو لا ليبرتي سي امبورطون عطاو لا ليبرتي وها كلشي كيجي يحمق لعندهم. alors que en contrepartie كاين بزاف ديال الدول الاخرين اللي عندهم كثار لي ريسورس احسن 1000 مره على دبي اي بورتون ما داروش الطايله كما كيقولوا. دونك سي كيسيون ديال كيفاش تخدم لا تكنولوجي كيفاش تخدم لي ريسورس اكطويل في لا تكنولوجي pour pouvoir arriver à un niveau اللي هو طالع et le résultat est là. Voilà. Déjà il y a une palme qui est juste là ou un palme là-bas عاملين نخله فوق البحر وفوالا. الوغ حاجه وحده اللي لاحظتها هنايا واعره بزاف سكو كتموت بالحراره وخصك تنلبس باش تمشي لشي بلاصه وفي الخلال القيفر كما كنقولوا وكتدخل مطار البيس كتجبرو مثلج سي لو بونور صراحه الحاجه واعره بزاف سيرتو بلاصه المدن اللي هما سخونين بزاف يديروا دي ستاسيون بيس بحال هكا سي توب وكتنلبس ترونكيلمون با سوسي. والان في برج العرب واه سي كول صراحه كنشوفوا غير التلفازه اول مره كنشوفوا حقيقيا. قال لك باغ نوي 8000 يورو 8 مليون pour une seule nuit dans les prochaines années. Inch'Allah. Pourquoi pas, hein? Tout est possible. Waouh. The next station is Emirates Towers. خليت حتى شفت ما عمري شفت شي مترو تقدمت انا هالدرجه. شوف حس راسي بحال اللي جالس شي طياره ماشي مترو. هلا هذا هو الوجه الثاني ديال دبي ما كاينش لا عمارات لا حتى حاجه. Preview.
my god. واحد البلاصة واعرة اللي جيت قديمة فيها بطاطس حد السارة. أحسن حاجة the powerful of the language. أحسن حاجة ما كتميتريزي لي لونغ بزاف، لونجلي، فرونسي، العربية، اسبانيوليه، هي كتسمع كتفهم اوتوماتيكمون كو سو سوا لونغلي. عرفتي the power of the language. Les langues sont vraiment pour moi quelque chose qui est très important. Il faut toujours développer, progresser, améliorer en fait les langues. C'est top. Surtout هنايا عندك لونغلي، العربيه، فرونسي، كتسمع شي واحد كتعرف دو كوا يساجي. سورتو انا بركاك دونك خصني نعرف اي واحد علاش كيهضر. هاد اللي كيهضروا باللونغلي خصني نعرف شنو السوجي علاش كيهضروا ونبركاك. حسيت راسي بحال شي بوا دو نوي. دبي هذا صاير. Alors moi السعادة ديالي هي بيكالا في الليل. ويبقى أحسن مكان في دبي هو برج خليفة. أخيرا تسالى السفر ديالي في دبي. C'est fini, c'était une très bonne aventure. Avec Corona, enfin moi c'était prévu jusqu'à fin de cette semaine-là, mais je rentre d'abord parce qu'à cause de Corona. Donc tout le monde va quitter Dubaï d'ailleurs. كلشي خوفان parce que c'est normal, je pense qu'ils vont fermer les frontières qui m'adèrent l'Europe, le Maroc, etc. Donc la déchute de les frontières ici à Dubaï, je crois. Enfin, c'est pour ça que Allez, thank you so much for watching this video and see you later. Bye.